قوشلار ماهنیسی سولفژین اؤیره‌شک. اول میزانیمیز ر، ر. ایکی دنه راست چپ رده ووروروق. آرام صورتده. سونرا اوچونجو بارماغی لا پرده‌سینه قویوروق. بیرینجی ده سولدادیر. راست چپ یئنه ایکی دنه. پس اولدو ر، ر، سونرا لا، لا. بو حالت. بو قسمت قوتولاندان سونرا اوچونجو بارماغی گؤتوروروک. بیرینجی بارماق سولدا. فا دا اوست بارماقدان ایشله‌ده‌جک. سول، فا، سول. تام تارا. راست، چپ، راست. تام تارا مضرابلاریدیر. ایکی دنه راست، بیر دنه چپ. سول، فا، سول. سولدا بیر دنه مکثیمیز اولور، سونرا فا، سولو سریع ووروروق. سول، فا، سول. پس اولدو سول. سول، فا، سولو ووراندان سونرا کی، بورادا سول، سولو آشاغی سیمله ووروروق، فا اوست سیمله، یئنه او بیری سول آشاغی سیمله. اوچ مضراب مهمدور، تام تارا بو حالت. سول، فا، سول. سونرا اوچونجو بارماق